اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا قائم یا احد یا صمد یا سند یا مستند یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الہی مجلس عزا قبول فرما۔ مومنین مومنات دا ٹرایا عبادت شمار فرما۔ بانیان مجلس دی پوڑی وچھائی لنگر نیاز طعام سعی محنت اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ منو بھائی دے مال، رزق، عزت، آبرو، توفیقات اچ اضافہ فرما۔ جو حاضر ٻیٹھن گناہان صغیرہ کبیرہ معاف فرما۔ سکدیاں جھولیاں کوں صاحب اولاد فرما۔ بیماراں کوں شفائے کلی عطا فرما۔ مالک اللہ جو تنگ دست ہن حال تے رحم فرما۔ ملک پاکستان اور مقامات مقدسہ دی محافظت فرما۔ اندر والے ٻاہر والے اوجب سمجھ کے آمین آکھسو۔ مالک ہادی برحق، حجت دوراں حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ دا جلد ظہور فرما۔ اساں گناہگاراں کوں، پرتقصیراں کوں، خطاکاراں کوں انہاں دی نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو۔ صلوات ساریاں کوں آندی ہے، عبادت کرو، بلند آواز نال صلوات پڑھو۔ مالک اللہ تہاݙا ٹرایا قبول فرما۔ 14 دا مالک اللہ تہاکوں ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ اڄ جیڑھی کربلا دے میدان اچ نہر فرات پئی وہندی ہے، جیڑھے دریا اچوں نکلدی ہے، اوں دریا دا ناں ہے بحیرہ اسد۔ اے دریا ابھے لمے پیا وہندا ہے، 10 کلومیٹر ایندی چوڑائی ہے۔ ایں دریا دے نبھاری کنارے تے مسلماناں دی ہک وستی ہے، جیندا ناں ہے شہر سابور۔ میݙے وطن دے قدیمی عزادارو، ایں مسلماناں دی وستی دے نال نبھاروں تھوڑے جئے فاصلے تے عیسائیاں دی وستی ہے، جیندا ناں ہے شہر رم۔ تساں اس جملے تے دعا ݙیو، میں اپݨی نوکری دی ابتدا اچ تہاݙے کول دعا دا طالب ہاں۔ آبادی کسے مسلک دی ہووے، کسے مذہب دی ہووے، کسے فرقے دی ہووے یا کسے گروہ دی ہووے، اوندے وچ عبادت دا گھر ضرور ہوندا ہے۔ مسلماناں دی آبادی اچ عبادت دے ݙو گھر ہن، یا اللہ دا گھر ہے یا حسین دا گھر ہے۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو ابتدا سچ کھڑا آہداں۔ تھوڑا جیہا مائیک دا آواز ݙیسیں میرا۔ مسلماناں دی آبادی اچ عبادت دے ݙو گھر، یا اللہ دا گھر یا حسین دا گھر۔ او جیڑھا شہر رم ہئی عیسائیاں دا، عیسائی جیڑھی جھا تے عبادت کریندن، اوکوں سݙیندن گرجا کلیسا۔ اس امام بارگاہ دا کوئی متولی ہے جیندے ناں لائسنس ہے۔ ٹھیک۔ او جیڑھا شہر رم وچ کلیسا ہئی، اوندا جیڑھا متولی ہئی، اوندا ناں ہئی عبدالمسیح۔ میں پہلے آکھے، عبادت ہر بندہ کریندا ہے۔ عبدالمسیح جݙاں عبادت کریندا ہئی، عبادت دے بعد پتہ وے دعا کیڑھی منگدا ہئی؟ دعا دے ہتھ چا کے آہدا ہئی، عیسیٰ دا رب، جیویں میکوں میݙی برادری اچ سب توں وݙا مقام ݙتئی، ایویں میکوں ہک نیک پرہیزگار متقی پتر کر۔ جگہ خدا دے ناں تے۔ متقی، پرہیزگار، صالح پتر عطا کر۔ اور اوکوں وی میݙے خاندان برادری اچ او مقام ݙے جیڑھا پہلے کہیں کوں نوی ݙتا۔ تھکدے تاں نوے پئے؟ بالکل تھوڑے جیہے ٹائم میں نوکری پیش کرنی۔ دعائیں منگدا رہیا۔ عرصے دے بعد عبدالمسیح دی دعا قبول تھئی۔ ابتدائے مجلس ہے، چلو میں تہاکوں اے نہ آہدا بھئی تساں لوکاراں اچوں ہتھ کڈھ ٻہو، تھوڑا جیہا ماحول بݨاؤ مجلس دا۔ عیسیٰ دے رب نے عبدالمسیح کوں پتر عطا کیتا۔ تہاݙے میݙے وانگوں ہر کوئی پتر دا ناں رکھدے۔ عبدالمسیح اپݨے پتر دا ناں رکھیا قیس۔ جنہاں کوں سمجھ آئی ہے تاں بندے ٻول پئے۔ عبدالمسیح دوار صاحب اپݨے پتر دا ناں رکھیا قیس۔ دا بچپن گزریا، لڑکپن، قیس تے جوانی آئی، پیو تے ضعیفی آ ڳئی۔ ہک ݙینہہ کول سݙیس، میرا لال، میرا آخری ویلا ہے، میݙیاں وصیتاں سݨ۔ میݙا سوہݨا ٻچڑا، عیسیٰ دے رب دی عبادت نہ چھوڑیں۔ میݙے بعد گرجے دا متولی توں ہیں۔ میݙی آخری تے اہم وصیت ہے، اتھاں جیڑھے عبادت کرݨ والے لوگ آندن، کݙہیں انہاں کوں تیݙے کول کوئی تکلیف نہ آوے۔ وصیتاں کیتیاں، انتقال ہو ڳیا۔ بابے دی وصیت مطابق قیس گرجا سنبھالے، عبادت کریندے، جیڑھے لوگ عبادت گزار آندن انہاں دی خدمت کریندے۔ جاڳدے ٻیٹھے ہو تاں تہاݙا نوکر ہک جملہ آہدے، اگر کوئی زخمی ہووے، مرہم پٹی کریندے، اجرت نہیں گھندا۔ جڳائے اللہ دے ناں تے میرے محنت دے لفظ ہی۔ میں بالکل مقصد دے قریب آ ڳیا۔ عبادت دے بعد دعا ہکا منگدے۔ جاڳݨا خدا دے ناں تے۔ عیسیٰ دا رب سب توں وݙا مقام عطا کر۔ چلو نوجوان نہیں ٻولیندے پئے، بزرگ تاں دعا ݙیو۔ سب توں وݙا مقام عطا کر، جیڑھا میرے خاندان برادری کہیں کوں عطا نوی۔ عرصہ گزردا رہیا، دعائیں منگدا رہیا۔ 30 سال ہکا دعا منگی اس، مقام عطا کر، مقام عطا کر۔ 30 سالاں دے بعد عراق دی حکومت کوں درخواست لکھی اس، میں قیس دے دل دی حسرت ہے، میں اپݨی بقیہ زندگی اتھاں گزارݨا چاہنداں جتھاں میرے عیسیٰ نبی دی آمد ہوئی ہے۔ جیڑھے بندے ݙیہدے میݙے پاسے ٻیٹھے۔ بڑا وݙا مقام ہئی جناب قیس دا عراق دی حکومت دے سامݨے۔ فلسطین بھیج ݙتا حکومت۔ جیڑھی جاہ تے عیسیٰ نبی دی آمد تھئی، اس جگہ دا ناں ہے بیت اللحم۔ عیسیٰ نبی دی آمد آلی جاہ تے مصلے تے کھڑو کے عبادت کریندے، دعا ہکا منگدے، عیسیٰ دا رب مقام عطا کر۔ ٻیٹھے ہو مجلس وچ بھائی؟ مقام ہی او عطا کر جیڑھا کہیں کوں نوی ݙتا۔ 20 سال مصلے تے کھڑ کے ہکا دعا منگی اس، مقام عطا کر۔ 50 سال عبادت دا صلہ ہکو منگے اس، سب توں وکھرا مقام عطا کر۔ 60 ہجری، ذی الحج دا چن چڑھے۔ رو کے قیس دعا منگی ہے، مالک لتھی نئی تے ہݨ چٹی تھی ڳئی ہے۔ مالک ہݨ دعا قبول کر، مقام عطا کر۔ ستا جو ہے نا راتیں، عالم خواب وچ عیسیٰ نبی پیشانی تے بوسہ ݙے کے پیا آہدے، قیس تیݙی دعا قبول ہو ڳئی۔ میں نبی تیکوں بشارت خوشخبری ݙیوݨ آیاں، اگر مقام پاوݨا چاہندا ہیں، فلسطین چھوڑ شام ٹر ونڄ۔ شاباش بھائی، شاباش، میرے وطن اتنی ہے کیتی۔ بسم اللہ، نوکر ہاں سائیں۔ بڑی منظوری والی مجلس ہے۔ میں سمیت مولا دا ہر ذاکر اس پھڑی دا بانی۔ بس ختم ہو ڳئی ساری نوکری۔ جی نوکر ہاں سائیں، میں ہزار دفعہ آکھ، فلسطین چھوڑ، کتھاں ٹر ونڄ؟ شام۔ نبی دا حکم ہئی، ساز و سامان چائے۔ قافلہ تیار ہئی، اوندے نال سفر کر کے دمشق پہنچے۔ مسجد بنو امیہ جیڑھی ڳلی اچ، اسے ڳلی اچ گرجا اڄ وی موجود ہے۔ اتھاں آ کے رہائش رکھی اس۔ سارا ݙینہہ ڳلیاں اچ ٹردے۔ میں دعا منگداں، مالک مقام ݙے، عیسیٰ نبی آہدے شام ٹر ونڄ۔ میرے کول پندھ کیوں کرویندے؟ ذی الحج دے کجھ ݙینہہ گزرن۔ آخری عزادار، میرا وطن ہے، سارا خون ٻیٹھے، آخری عزادار تک اتنی ہے کر حق ادا ہووے، میں ویݨ شروع کر ݙیواں، بھراواں بزرگاں کوں ممبر ݙیواں۔ اے جملہ اتنا ݙکھائی وے۔ چار پنج راتیں گزرین۔ جناب قیس پریشان ہے، مقام کیویں ملسی؟ ݙوجھے دفعہ وت عیسیٰ نبی خواب زیارت کری۔ قیس، گھبرا نہیں، پریشان نہ تھی۔ تیݙا مقام تیکوں ڳلیندا ودے۔ تیݙی منزل تیکوں ڳلیندی ودی ہے۔ میں نبی حکم پیا ݙینا، ہݨ مقام پاوݨا چاہندا ہیں، شام چھوڑ کوفے ٹر ونڄ۔ بسم اللہ قبلہ دعا کرنا۔ ہݨ عزادار ہائے نہ کر سڳے، گناہ دی معافی منگے۔ ݙساں قیس کوفے کݙاں پہنچے؟ جݙاں کوفے دیاں ڳلیاں اچ حسین دا وکیل ہکلا مارے۔ ہزاراں مارݨ والے ݙٹھے، کلھا غریب مریوݨ والے۔ جنگ نال کوئی سروکار نہیں، ذہن اچ ہکو خیال ہے، مقام کیویں پاواں، مقام کیویں پاواں؟ مقام وی ایسا جیڑھا کہیں کوں نہیں ملیا۔ ݙیہاڑے گزردے رہے۔ ماتمیو، 61 ہجری تے محرم دا چن چڑھ پئے۔ جیڑھا بندہ رووݨ دی نیت نال آیا ٻیٹھے، میں سبب پیش کرݨے، پنݨا تیں آپے۔ محرم دا چن چڑھے ہے، عیسیٰ نبی آخری دفعہ خواب اچ ہے۔ قیس، تیری منزل مک ڳئی، تیرے پندھ مک ڳئے۔ میں آخری دفعہ تیری راہنمائی کرݨ آیاں۔ اگر ہݨ مقام پاوݨا چاہندا ہیں، کوفہ چھوڑ ݙے، کربلا ٹر۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ، کیسی روحانیت آلی مجلس۔ بسم اللہ آکھا، سینہ کر، تھوڑا جیہا آواز کھلا کر بھائی۔ کوفہ چھوڑ، کتھاں ٹر ونڄ؟ کربلا۔ کربلا کݙاں پہنچے قیس؟ پہلی دی دیگر۔ ادھ رات گزری ہے تے 2 دی دیگر بتول دے پتر دے خیمے آ لڳے۔ اے آہدے، میکوں نہیں پتہ اے آوݨ والا کون ہے۔ میݙے ذہن اچ ہکو خیال ہے، میں ویݨ شروع کرݨ لڳا، میرے ذہن اچ ہکو خیال ہے، مقام کیویں پاواں؟ مگر اتنا تاں پتہ ہے جو حالات جنگ دن۔ اے آہدے، جیوں جیوں ݙینہہ گزردے ڳئے، میں کہیں لے ݙیکھا 30,000 دا دستہ، میں کہیں لے ݙٹھا تاں 20,000 دا دستہ۔ آہدے، میکوں ہکے ڳل دی سمجھ آئی ہے، جیوں جیوں مارݨ آلے ودھدے ڳئن، بھیݨ جھئیں تبدیل کریندی ڳئی۔ بھیݨ جھئیں ڳلیندی رہی ہے، میں بچاواں کیویں؟ شاباش، اے میݙا معیار ہے میݙے وطن دا، جیویں ہݨ ہے کیتے۔ سبحان اللہ۔ نوکر سئیں حوصلے نال زوار صاحب۔ اے آہدے مارݨ آلے ودھدے ڳئے، بھیݨ جھئیں ڳلیندی رہی ہے۔ اے آہدے ہکے ڳل دی سمجھ نہیں آندی، جنہاں کوں باغی آہدے ہن، انہاں دے خیمیاں اچوں قرآن دی آواز۔ جیڑھے خود کوں مسلمان آہدے ہن، او شراب پیندے۔ اے آہدے میݙی پریشانی ودھدی ڳئی، 10ویں دی رات لہہ پئی، پہلے تاں میکوں نندر نہیں آئی۔ جݙاں میکوں نندر آئی ہے، عالم خواب وچ میں کیا ݙٹھے، کربلا دا جنگل نہیں، جنت دا باغ ہے۔ اس باغ وچ 1,24,000 نبی دی کرسی ہے، سارے نبیاں دے کالے لباس ہن، ادھ آلی کرسی تے محمد ٻیٹھے۔ جیڑھے بندے دی نگاہ میݙے پاسے، میں ویݨ شروع پیا کرداں۔ ادھ آلی کرسی تے محمد ناں دا نبی ٻیٹھے، ہک نبی اٹھدے، محمد کوں حسین دا پرسہ ݙیندے۔ او ہٹدے، ٻیا نبی آندے، آہدے آخر تے میرا عیسیٰ نبی ہے، محمد کوں حسین دا پرسہ ݙیوݨ دے بعد میݙے پاسے اشارہ کیتس، قیس! کل دا ݙینہہ تیݙے مقدر دے جاڳݨ دا ݙینہہ ہے۔ محمد دے سامݨے میکوں شرمسار نہ کریں۔ اے آہدے میں کجھ پچھݨ دا ارادہ کیتا ہے۔ میݙی اکھیں توں عیسیٰ نبی اوجھل تھی۔ آہدے اتنے تک میݙی برداشت رہ ڳئی، اڳلا منظر ایہو جیہاں میݙے سامݨے ہے، میݙی برداشت مک ڳئی۔ آہدے پہلے مرد آندے رہن، ہݨ میݙی سیݨ آئی ہے مریم۔ میݙی سیݨ دا کالا لباس ہے۔ محمد کوں حسین دا پرسہ ݙتس، وت محمد دی ہکلی دھی کوں حسین دی مکاݨ ݙتی ہے۔ وت میݙے پاسے اشارہ کیتس، قیس! میں مریم دی ڳل یاد رکھیں۔ کل دا ݙینہہ تیݙے واسطے ٻہوں وݙے امتحان دا ݙینہہ ہے۔ محمد دی کلی دھی دے سامݨے میݙا سر شرم توں نہ جھکاویں۔ اے آہدے وت میں کجھ پچھݨ دا، بس ختم نوکری۔ اے آہدے میں کجھ پچھݨ دا ارادہ کیتے، میݙی اکھیاں توں مریم ہی اوجھل ہو ڳئی۔ میں ݙیہدا کھڑوتا جیڑھا منظر بݨ ڳیا، عزادار اے جملہ قبلہ برداشت کیویں کریسن؟ اے آہدے کربلا دے میدان اچ ݙاہویں دی دھمی جیلے میݙی اکھ کھلی ہے تاں جنگ دے طبل وڄدے پئے ہن۔ ہنج تیݙے وس اچ نہیں ہے تاں تیݙے وس اچ کر سڳدا ہے نا۔ اے آہدے ݙینہہ ابھرے تے موت اپݨا بازار گرم کیتے۔ اے آہدے میں اپݨے خیمے دے ٻاہروں کھڑ کے اکبر کوں برچھی لڳدی ݙٹھی ہے۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄدے ݙٹھن۔ اصغر دے ڳلے ترے نوکاں آلا تیر لڳدا ݙٹھے۔ اے آہدے میݙی برداشت اس ویلے مکی ہے جیلے کربلا دی گرم ریت کوں ماء دی جھولی سمجھ کے حسین لہہ ٻیٹھا ہے۔ ختم ہو ڳئی میرے حصے دی نوکری۔ واللہ ابا حسین راضی کھڑوتا، تساں اتنی دعا کر چھوڑی۔ میں ڈھیر سارا چھوڑ کے ویݨ شروع پیا کرداں۔ جیلے حسین لتھے نا، 30 قاتل ٹرن۔ میں سارے لفظ چھوڑ ݙتن کہ 30 قاتل۔ اے جیوں جیوں قریب آندے ڳئے، انہاں دی تعداد گھٹی ڳئی ہے۔ 10 قریب ہن، 10 اچوں نو بھڄ ڳئے۔ شمر قریب آ کھڑا ہے، حسین سر چا، میں آ ڳیا۔ بھئی ݙیکھیں میݙے پاسے، میرا ویݨ شروع۔ قبضۂ تلوار توں بتول دے پتر متھا چا کے فرمائے، شمر، ایں 9 لکھ دی فوج اچ تیݙے کول وݙا بدبخت کوئی نہیں جیڑھا میݙیاں دھیاں رواوے۔ پتہ نہیں کیڑھا لفظ تیݙی ہے نکلدی ہے وطن دا عزادار۔ شمر ݙرے اپݨے خیمے چ آ ڈھٹھے، عمر ابن سعد کول آ کے آہدے، مریندا کیوں نہ، کلا ٻچہ ٻیٹھے۔ اٹھی کھڑوتے آہدے، کتا ابن کتا، ہکی ڳل دا جواب ݙے، کربلا سݙ کے تیں ساݙے نال دھوکے تے دھوکا کیوں کیتا ہے؟ عمر ابن سعد آہدے، میں کیڑھا دھوکا کیتا ہے؟ آہدے، توں آہدے ونڄ حسین کوں مار آ، جݙاں خنجر چا کے میں قریب وینداں، حسین نہیں، 1,24,000 نبی نظر آندے۔ کہیں ویلے ݙیہداں تاں نانا منہ ٻیٹھا چمدے، کہیں ویلے ݙیہداں تاں ماء۔ ہائے تیݙے وس اچ سوہݨا لڳدے عزادار ہائے کریندا۔ قیس جنگ دا منظر کھڑا ݙیہدے۔ بس ختم ہو ڳئی نوکری، قیس منظر کھڑا ݙیہدے۔ سفید لباس ہے، ڳلے اچ عیسائیاں آلی صلیب ہے۔ عمر ابن سعد دی نگاہ پئی ہے، نال آلے سپاہی کوں آہدے، لباس توں اے بندہ مسلمان نہیں نظردا۔ محبت شاہ دعا کرے، جملہ تیرا نوکر سمجھا گھنے، میرا ویݨ شروع، 1 منٹ دا ویݨ کرنے، نوکری تمام۔ مگر اشارے نال گزرساں، سمجھ ونڄے تاں ہائے کر چھوڑے۔ اے آہدے اس دے لباس توں پتہ لڳدے اے مسلمان نہیں۔ آ ایکوں زر دنیا دا لالچ ݙیندے ہیں، ایکوں نہیں پتہ حسین کون ہے۔ امیر ایہو بندہ جئیں اس جملے تے ہائے نہیں کیتی۔ جی نوکر ہاں سئیں، میں کوئی تھکدا پیاں، میری جو نوکری ہے۔ آ ایکوں نہیں پتہ حسین کون ہے۔ لالچ ݙے کے حسین دا قتل کریندے ہیں، سامݨے آ کھڑے، ناں پچھن، جواب ملے قیس۔ کتھوں ہیں؟ شہر رم وچوں۔ کیوں آئیں؟ روزی روٹی کیتے۔ زخمیاں دی مرہم پٹی کرینداں۔ دعا کرو تہاݙا نوکر ایہو جملہ سمجھا گھنے۔ اے آہدن ٻہوں کجھ کما گھدا ہوسی آ۔ سویر دا مرہم پٹی کرݨ لڳے۔ آ میݙا ہک چھوٹا جیہا کم کر۔ اتنا ݙیساں، آوݨ آلیاں نسلاں تے نہ مکسی۔ قیس آہدے کیڑھا؟ آہدے او غریب ݙٹھے جیڑھا لتھا ٻیٹھا ہے۔ سارے رل ونڄو یار، دعا اچ سارے رل ونڄو۔ او جیڑھا غریب لتھا ٻیٹھا ہے، ونڄ اوکوں مار آ۔ اتنا۔ ہاں، میں نوکر ہاں سئیں۔ اے آہدے او جیڑھا ٹٻے دی گیڑ نال غریب لتھا ٻیٹھا۔ قیس آہدے بڑے بڑے کم کیتے نی، میکوں نوی سݙا۔ اے چھوٹا جو کم کریندیں، میکوں کیوں سݙیندیں؟ آہدے میرے کول اتنا وقت نہیں۔ اگر تیرے کول تلوار نہیں، خنجر نہیں، اے تیکوں میں ݙینا۔ ونڄ مار آ، ٻہوں کجھ ݙیساں۔ اے ہݨ مقام پیا ملدے۔ جیڑھیاں دعائیں عبدالمسیح منگ ڳیا، قیس خود منگدا رہے، مقام کتھاں پیا ملدے؟ ٻول۔ ݙساواں جملہ؟ حسین بادشاہ دا خود فرمان ہے کہ جیڑھے صحابی اللہ نے میکوں عطا کیتے، نانے محمد کوں عطا نہیں کیتے۔ بروز محشر جتنے شہید ہن پچھوں ٹرسن، کربلا دے شہید اڳوں ٹرسن۔ اے جیڑھا مقام منگدا ہائی قیس، عبدالمسیح، او کتھے مل رہے؟ کربلا۔ قیس تلوار گھدی ہے، ٹر پئے حسین دو۔ پچھوں ہکل ݙتی عمر ابن سعد، قیس! ہک دفعہ ول آ۔ قیس واپس ولے۔ کیوں سݙئی؟ آہدے ݙریں جھکیں نہیں، گھٻراویں نہیں۔ ہو سڳدا ہے تیں قتل کݙاہیں نہ کیتا ہووے۔ تیکوں ݙرݨ دی ضرورت نہیں۔ اتنا زخمی ہے حسین۔ اے سامݨے ݙیکھ نا، حسین دے سینے چوں پچھوں نگاہ کر، پچھلا سپاہی نظر آندے۔ اتنا زخمی ہے حسین، ݙریں جھکیں نہیں، ہک ضرب مریسیں، تیرا کم ہو ویسی، تیکوں انعام ݙیساں۔ قیس آہدے لڳدا پئے زخمی ٻہوں ہے۔ عمر ابن سعد آہدے، ایہا ڳل ݙسݨ واسطے تیکوں سݙیم۔ انہاں زخماں دی پرواہ کوئی نس، جیڑھے تیراں تلواراں دے ہنس۔ ہک جگر اچ درد اس، جیڑھا ایکوں مکائی ٻیٹھے۔ قیس آہدے کیڑھا ہے؟ کتے دا پتر آہدے جگر اچ درد اس، بھیݨ دی چادر دا۔ اے آہدے ݙیہدا ریہاں، ہک حملہ کریندا ہائی، وت بھیݨ دے خیمے آندا۔ سبحان اللہ۔ قیس ٹر پئے۔ اوکوں مارݨ پیا آندا اے جیڑھا پتراں بھراواں دی موت دا مکا ٻیٹھے۔ کول آ کھڑا اے زخمی مظلوم۔ سر چا، میں آ ڳیاں۔ تساں ڈھیر ساری دعا کر چھوڑی۔ مولا دے مداح خواناں توں دعا گھنݨ دی خاطر قبلہ، اے جملہ چھوڑݨا نہ چاہندا۔ تیݙے چوتھے امام توں ہک سوال، سوال کیتے، مولا، اتنا فرماؤ، کربلا دے میدان اچ تیݙا بابا کتنا زخمی ہے؟ امام فیروزے دی انگوٹھی لہا کے سائل دے سامݨے کیتی، فرمایا، انگوٹھی ݙیہدا پئیں؟ آہدے، ہاں مولا۔ فرمایا، ایں نگینے جتنی جائی خالی کوئی نہیں جتھاں زخم نہ ہووے۔ فرمایا، کتھائیں نیزیاں دے زخم، کتھائیں تلواراں دے زخم۔ سبحان اللہ۔ سامݨے آ کھڑے زخمی مظلوم، سر چا، میں آ ڳیاں۔ حسین نہیں ٻولے۔ ݙوجھے دفعہ جھݨک ݙتی ہے۔ او تیراں تے پتھراں دا چٹیا، تیݙے نال آں، سر چا، میں آ ڳیاں۔ قیس ڳل کیتی ہے۔ حسین قبضۂ تلوار توں متھا چا کے آکھا ہے، قیس آ ڳئے۔ زخمی دے منہ اپݨا ناں سݨیا، قدماں تے متھا مار کے آہدے، دنیا دے ظلم دا نشانہ، توں میݙا ناں ڄاݨدیں؟ سید آہدے، صرف تیݙا ناں نہ ڄاݨدا، جیڑھیاں دعائیں منگدا رہے، جیڑھی جیڑھی جاہ تے منگدا۔ سید آہدے، او دعائیں ݙساواں، او جھئیں ݙساواں میں حسین۔ حالیں رووݨ نہیں پیا آندا۔ توں رو، میں کھڑاں۔ میں حسین۔ بس آخری وین۔ نام حسین آئے۔ تلوار ہتھوں ڈھہ ڳئی۔ اے لفظ بجلی بݨ کے ڈھٹھے۔ قدماں تے متھا مار کے آہدے، پورا تعارف کرا، کیڑھا حسین؟ او وطن آلیو، تعارف دا نام آئے۔ سید آہدے، اللہ دے ناں تے ݙسا، مباہلے آلی بتول دا ناں سݨدا ہے؟ آہدے، صرف ناں نہ سݨدا، میں مباہلے دے وچ ہم۔ سید آہدے، جے مباہلے چ ہاویں، اتنا ݙسا، مباہلے چ کون کون ہئی؟ آہدے، ہک نبی ہئی، ٻیا علی ہئی، ٻئی بتول ہئی، ٻیا ہک شہزادہ ہئی، جیکوں نبی انگل نال لئی ودا، ٻئے کوں ہاں نال لا کے منہ ودا چمدا ہئی۔ سید آہدے، جیندا منہ ودا چمدا ہئی، اوہو غریب میں ہاں۔ او میݙا اکبر وی مارا ڳئے، او میݙیاں بھیݨاں درد۔ سݨو تاں ہک جملہ ہے ٻیا۔ بسم اللہ آکھا سائیں۔ ہݨ جݙاں پتہ لڳس مباہلے آلی بتول دا پتر ہے، جیڑھی پڳ سر تے رکھی کھڑا ہئی، لہا کے حسین دے قدماں تے رکھی ہے۔ آہدے، مولا، تھوڑی دیر بعد تساں وی کُس ونڄݨا ہے، میں وی مری ونڄݨا ہے، نوکر تے ہک منت لا۔ حسین آہدن، کیڑھی؟ آہدے، مولا، میں جنگ کرینا، فوجاں ہٹینا، منت لا، بھیݨیں مدینے گھن ونڄ۔ حسین آہدن، ہویا کیا ہے؟ آہدے، جݙاں فوج چوں آیاں، سپاہی ہک ٻئے کوں آہدے کھڑے ہن، عیسائی مارݨ پیا ویندے، اے حسین دا سر چیسی، اساں علی دیاں دھیاں دے خیمے لٹݨے۔ کوئی آہدا اے برقع میں لے۔